ہم نہیں مانتے. زندہ ہے وکلا, زندہ ہے, زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کی خاطر, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے قانون کی خاطر, زندہ ہے یہ جیلوں میں جھل کے, زندہ ہے یہ مارے کھا کے, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے یہ زندہ ہے وکلا, زندہ ہے یہ آئین کی خاطر, زندہ ہے دستور کی خاطر, زندہ ہے جمہور کی خاطر, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے قانون کی خاطر, زندہ ہے بدیال سے کہہ دو, زندہ ہے ایجاز سے کہہ دو, زندہ ہے امید سے کہہ دو, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے جمہور کی خاطر, زندہ ہے دستور کی خاطر, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے ہم نہیں مانتے. سر آپ اندر آئیں, سر آپ اندر آئیں, ہم نہیں مانتے. زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کی خاطر, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے قانون کی خاطر, زندہ ہے یہ جیلوں میں جھل کے, زندہ ہے یہ مارے کھا کے, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے یہ زندہ ہے وکلا, زندہ ہے یہ آئین کی خاطر, زندہ ہے دستور کی خاطر, زندہ ہے جمہور کی خاطر, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے قانون کی خاطر, زندہ ہے بدیال سے کہہ دو, زندہ ہے ایجاز سے کہہ دو, زندہ ہے امید سے کہہ دو, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے میرے دیش کے وکلا, زندہ ہے آئین کی خاطر, زندہ ہے جمہور کی خاطر, زندہ ہے دستور کی خاطر, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے زندہ ہے وکلا, زندہ ہے. YouTube पर Googly News देखने के लिए YouTube.com की सर्च बार में Googly News TV टाइप करें. Googly News के पेज पर सुर्ख रंग के सब्सक्रिप्शन वाले बटन पर क्लिक करना ना भूलिए. YouTube पेज पर अपलोड होने वाली वीडियो से बाखबर रहने के लिए बेल आइकन पर क्लिक कीजिए. आपको हर नई वीडियो के बारे में नोटिफिकेशन मौसूल हो जाएगा.